تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 704. در این برنامه منصور صارمی، محمد موسوی و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ دشتی می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 704 تک‌نوازان.